يسعد مسايكم ويا أهلا وسهلا فيكم في برنامجكم ومن سيربح المليون. جمهورنا اليوم ضيفنا في الحلقة رئيس الوزراء العراقي حيدر العبادي. أهلا وسهلا فيك أخ حيدر. أخ حيدر، في عندك 15 سؤال بيوصلوك المليون، في عندك ثلاث وسائل مساعدة: حذف إجابتين، أو إذا بدك تستعين بصديق، أو تستعين برأي البرلمان أو الجمهور. في عندك كمان فرصة لحتى تنسحب كيف ما بدك. إذا جمهورنا، خلونا نكفي المشوار مع الأخ حيدر العبادي وبرنامج من سيربح المليون. كمان بدنا نرحب برفيق حيدر العبادي إياد علاوي، إجا معه لحتى يشجعوا في هالمشوار من برنامج من سيربح مليون. إذا جمهورنا، بنبدي مع الأخ حيدر العبادي رئيس وزراء العراق في هذا المشوار، ومع السؤال الأول: متى تتحسن الكهرباء؟ 2100، 2200، سنة 2300، سنة 2400. بس بصراحة يعني الكهرباء وضعها كلش داج، ما أعتقد أنه تتحسن حتى بال 2500، فأختار الاختيار الرابع. أكيد كتير من الجواب إن شاء الله. إذا اختيار حيدر العبادي للجواب رقم 4 جواب صح، صاروا 200 ريال. ننتقل إلى السؤال الثاني، وهو: متى يتحسن الأمن في العراق؟ 2400، 2500، 2600، 2700. أعتقد ماكو أمان بالعراق، وأتمنى أنه تكون هناك اتفاقيات جديدة في المستقبل القريب لحل هذه المشاكل الأمنية، فأيضا هو الاختيار الرابع. جواب نهائي. جواب نهائي. جواب صح، صاروا 400 ريال. أخ حيدر العبادي، لسه في عندك ثلاث وسائل مساعدة ما استخدمت ولا واحدة منهم: الاستعانة بالجمهور، أو حذف إجابتين، أو الاستعانة بالصديق. بننتقل إلى السؤال الثالث. السؤال هو: ما هو الحل الوحيد لوضع العراق؟ العشبة، القنفة، الشعبة، اللفة. هذا سؤال صعب جدا، أتمنى أن أستعين بصديق إلي، إبراهيم الجعفري، هو يعرف هذا السؤال. إذا بنطلب من البرنامج أن يتصل برفيق حيدر العبادي إبراهيم الجعفري لحتى يساعدوا بالجواب. ألو، مساء الخير أخ إبراهيم الجعفري، معك جورج قرداحي من برنامج من سيربح المليون، فيه رفيقك حيدر العبادي محتاج لمساعدتك، ومعكم 30 ثانية لما بيبدأ حيدر العبادي بالسؤال. تفضل. حبيبي إبراهيم، إذا تسمعني، السؤال هو: ما هو الحل الوحيد لوضع العراق؟ العشبة أم اللفة أم الشعبة أم القنفة؟ بصراحة هذا السؤال كونفوشيوسي، ما أعرف شلون أقول لك، بس أكيد هو القنفة. القنفة هي تقوم بإصلاحات كثيرة للشعب العراقي، وأيضا هناك تنسيق في المستقبل إن شاء الله سوف نعطي إلى كل عائلة عراقية قنفة من الممكن أن تحل من خلالها كل المشاكل المستعصية لإخراج القمقم من عنق الزجاجة. لسه في عندك وسيلتين مساعدة: استعانة برأي الجمهور أو حذف إجابتين. أنا أفضل أيضا أن آخذ رأي البرلمان والجمهور. إذا جمهورنا، حضروا حالكم للأخ حيدر العبادي. السؤال هو: ما هو الحل الوحيد لوضع العراق؟ هل هو العشبة أم القنفة أم اللفة أم الشعبة؟ برلمان أعطاك نسبة 95%، الاختيار الثاني هو القنفة. أنا أشوف أنه يعني أستعمل الوسيلة الثالثة، وهي حذف الإجابتين. إذا بنطلب من الكمبيوتر بيحذف له إجابتين للأخ حيدر العبادي من السؤال، وهو: ما هو الحل الوحيد لوضع العراق؟ غريب، حذف لك الجواب الأول وحذف لك الاختيار الثاني، طلع عندك الاختيار الثالث والرابع، القنفة أم العشبة؟ أنا أفضل أن أمشي مع رأي الجمهور ومع رأي صديقي إبراهيم الجعفري. الجواب هو رقم 3، القنفة. للأسف أخ حيدر العبادي، بتمنى لك الموفقية من جوات قلبي. الجواب خطأ. الجواب الصح هو العشبة هي الحل الوحيد لكل أوضاع العراق. تحية كبيرة للأخ حيدر العبادي، بنتمنى له الموفقية. أيضا تحية كبيرة لرفيقه وحبيب قلبه إياد علاوي. إذا كان بيعرف إياد علاوي بالجواب بالنسبة.